صلی اللہ علیہ وسلم، لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اچی آواز نال، بلند آواز نال پڑھیے، الصلاۃ والسلام۔ جاڳݨ دا ثبوت ݙیو، اچی آواز نال ٹھر ٹھر کے سوہݨے نبی دے در دے کمی بݨ کے پڑھیے، الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ زندگی مثل پھلاں دی ٻوٹی۔ ساݙے مہمان خطیب تشریف فرما ہن، چاہنے ہیں، لیکن تھوڑا جیہا میں جاڳݨ دا ثبوت ݙے تے ڳل مک ڳئی۔ اچی آواز، سبحان اللہ۔ زندگی مثل پھلاں دی ٻوٹی، توجہ، زندگی مثل پھلاں دی ٻوٹی، تئیں ٻوٹی جھڑدی ݙٹھی نئیں، جیڑھی جھوک تے خوشیاں نہ ماندیاں، او جھوک اجڑدی۔ نہیں لیندا، نہیں۔ اے زندگی مثل پھلاں دی ٻوٹی، توجہ، تئیں ٻوٹی جھڑدی ݙٹھی نئیں، او جیڑھی جھوک تے خوشیاں نہ ماندیاں، او جھوک اجڑدی ݙٹھی نئیں۔ او جݙاں پکڑے موت کہیں ظالم کوں، تئیں لاش اکڑدی۔ بلیندے نیوے۔ جݙاں پکڑے موت کہیں ظالم کوں، تئیں لاش اکڑدی ݙٹھی نئیں۔ جنازے توڑی چھاں سڄݨاں دی مہروی، قبر دھپ تے سڑدی۔ ݙوہڑے ڈھیر سارے ڄاݨو، لیکن عالم وچ نر نر کے پڑھدا۔ اللہ دا پاک قرآن، 11واں سپارہ۔ اڄ محترم المقام یکم محرم ہے، محرم دی اڄ۔ اڄ محرم الحرام دی یکم ہے، پہلی تاریخ ہے، توجہ کرنی ہے۔ اے مبارک ݙینہہ ہے، برکت والا ݙینہہ ہے، عظمت والا ݙینہہ ہے۔ ایں ݙینہہ دے وچ اوں جوان دی شہادت تھئی ہے، جیندے بارے میرے نبی فرمائے، اللہم اعز الاسلام۔ میرے نبی سوہݨے ہتھ چاتن، توجہ کریں۔ خوش نصیب ملک رب نواز دی قل خوانی یکم محرم کوں تھیندی پئی ہے، لیکن یکم محرم کوں جوان دی شہادت ہے، جیندے ناں سیدنا عمر فاروق ہے، پاک نبی دا سوہرا ہے، انہاں دی شہادت جو تھئی ہے، محرم دی یکم ہئی عمر دی۔ لیکن اللہ قرآن وچ اعلان فرمائے، توجہ کریں، محرم دا چن ݙسے، لوگ چمے گویا کریسن، ناں ݙیہاڑے پورے حملے کریسن، اہل سنت و جماعت دے اُتے پتے کتنا کتنا ڳلاں کریسن، لیکن ساݙا مسلک ایویں چمکدے جیویں آسمان دے سورج کھڑا چمکدے۔ ساݙا مسلک نہ لولھا ہے، نہ لنگڑا ہے، نہ بھینگا ہے۔ آکھو، ساݙا مسلک مسلک قرآن تے محمد دے فرمان دے مطابق ہے۔ سݨ، قرآن 11واں سپارہ ای، ݙوجھا رکوع ہے، توجہ کرے، علماء کرام موجود ٻیٹھے ہن۔ اللہ فرمیندے، والذی اگر حق بݨدے سبحان اللہ تاں آکھ۔ قرآن آکھے، والذین اتبعوہم بإحسان۔ اللہ دا قرآن آکھے، او لوگ جنہاں اتباع کیتی ہے، جنہاں پیروی کیتی ہے، خدا دی قسم ہے، میرا رب فرمیندے، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ فرمیندے، انہاں تے میں رب راضی ہاں، اے میں رب تے راضی۔ توجہ کریں، میرے ول ݙیکھیں۔ قرآن آہدے رضی اللہ عنہم۔ بے شک۔ رضی اللہ۔ ٻولیندا نہیں آ۔ اے پڑھسیں ثواب ملسی آ۔ قرآن آہدے رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ فرمیندے، میں انہاں تے راضی۔ اے راضی تھیوے نہ تھیوے، اللہ جو آہدے میں راضی ہاں۔ اللہ فرمیندے، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ میں رب انہاں تے راضی ہاں، میݙے اتے راضی ہن۔ صحابہ دی تاں او جماعت ہے، اللہ دے نبی خود فرمائے، ابو بکر فی الجنۃ۔ بے شک، بے شک۔ توں من نہ من، تیݙی مرضی۔ بے شک۔ توں کجھ آکھ نہ آکھ، او تیݙی مرضی۔ بے شک۔ لیکن اللہ دا قرآن آہدے، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ انہاں تے راضی ہے، رب تے راضی ہن۔ جنہاں تے رب راضی ہووے، وے مرے توں ݙاہ ݙیہاڑے بھاویں تکڑے پار چھوڑ، تیݙے آکھݨ نال کمی نہیں ہو سڳدی۔ جیڑھا مقام رب ݙتے، نہ کوئی گھٹا سڳدا۔ بے شک، بے شک۔ اللہ اکبر۔ یا رسول۔ حق تیار یار۔ رات ہک بندے کپڑے پئے سواون کالے۔ میں کہیا، مرے کیوں؟ آکھے، محرم آ ڳئے۔ میں کہیا، محرم کیا آہدے، نویں کپڑے پاؤ؟ غم حسین ہیکوں آہدن۔ حسین کپڑے چ نہیں ملدا، حسین کنگݨاں چ نہیں ملدا، حسین گھنگرو دے جھمر چ نہیں ملدا۔ اگر حسین کوں ڳولݨے، وت رب دے قرآن اچ ڳول تے رب دی نماز اچ ڳول، حسین لبھ پوسی آ۔ ول ہیں واسطے عاشق آہدے، ہر زین دی شان حسین جو ہے، ہر شان حسین کوں سݙ مارے۔ توجہ، ایمان دا ٻیڑا ٻݙدا، ایمان حسین کوں سݙ مارے۔ ہر مسجد عامر رو پئی اے، تے اذان حسین کوں سݙ مارے۔ جݙاں ظلم یزید نے عام کیتا،